تشریف لا چکے ہیں۔ اب ہم باضابطہ طور پر آج کے اس پروگرام کا آغاز کریں گے۔ پہلے میں مبارکباد پیش کر دوں مدرسہ تجوید القرآن کے ناظم اعلیٰ قاری محمد فرقان صاحب اور اس مدرسے کے تمام اراکین کمیٹی کو کہ انہوں نے یہ خوبصورت پروگرام یہاں منعقد کیا۔ ان کے جتنے بھی معاونین ہیں، منتظمین ہیں، سب کے سب مبارکباد کے لائق ہیں۔ حضرت صدر محترم حضرت مولانا محمد قاسم صاحب دامت برکاتہ مسند صدارت پر جلوہ افروز ہیں۔ آئیے باضابطہ طور پر آج کے اس خوبصورت پروگرام کا آغاز کرتے ہیں، اور اس سعادت کو حاصل کرنے کے لیے میں جس شخصیت کا نام آپ کے گوش گزار کروں گا وہ شخص نہیں، ایک شخصیت ہے، ایک فرد نہیں، ایک انفرادیت ہے۔ جب وہ قرآن کریم کی تلاوت کرتے ہیں تو ان کی آواز، ان کے انداز کے زیر و بم ایک دوسرے سے ہم آہنگ ہو کر جب آپ کی قوت سماعت سے ٹکراتے ہیں تو آپ پر حال و وجد کی کیفیت طاری ہو جایا کرتی ہے۔ اس مختصر سے وقت میں ان کا آپ کے سامنے کیا تعارف کراؤں، بس یہ کہہ دوں کہ میں ان کی تعریف کروں اس زبان سے، یہ منہ میرا چھوٹا بڑی بات ہوگی۔ مجھے یہ معلوم ہے کہ اس ملک ہندوستان میں بڑے بڑے مجموعوں کو سحر زدہ کرنے کا ہنر ان کے پاس ہے۔ ہزاروں اور لاکھوں کے مجموعوں میں وہ اپنی چھاپ چھوڑا کرتے ہیں۔ راجستھان سے تشریف لائے ہیں محترم جناب قاری ہدایت اللہ صاحب، بڑے ادب سے ان سے گزارش کر رہا ہوں کہ آپ تشریف لائیں، تلاوت قرآن پاک سے اس محفل کو منور کر دیں، اس کے وقار میں اضافہ کر دیں، اسے بابرکت بنا دیں۔ جناب قاری ہدایت اللہ صاحب، آپ سے یہ گزارش ہے کہ آپ بیٹھ جائیں۔ قرآن کریم کی تلاوت ہو رہی ہے۔ قرآن کریم کی تلاوت کو بالکل خاموش ہو کر ادب کے ساتھ بیٹھ کر سننا ہمارے لیے ضروری ہے۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان
بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. سبحان الله. سبحان الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. ما شاء الله. سبحان الله. سبحان الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله سبحان الله خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار
فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان ما شاء الله. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان
يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما وللآخرة خير لك من الأولى ووجدك ضالا
فلا تنهر بسم الله الرحمن الرحيم لا باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ما شاء الله لا إله إلا الله
ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. माशाअल्लाह माशाअल्लाह। जनाब कारी हिदायतुल्लाह साहिब।